محبوب سبحاني قطب رباني سيدنا منهنجو مرشد عبدالقادر جيلاني. هيڏي ٻڌو، محبوب سبحاني قطب رباني سڌو مدرسي ۾ آيا. استاد وٽ جيڏي مهل داخلا ورتو، جيڏي مهل استاد انهن کي پڙهائي پيو، پڙهائيندي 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 جيڏي مهل غوث الاعظم دستگير جو وارو آيو ته منهنجي مرشد دستگير کي چيائين، پٽ پڙهه بسم الله الرحمٰن. ته منهنجو مرشد دستگير خاموش ٿيو. وري استاد چيو، پڙهه بسم الله الرحمٰن الرحيم. مان مدرسي ۾ پڙهڻ آيو آهيان، پڙهه ني. وري تو غوث الاعظم دستگير خاموشي اختيار ڪئي. جيڏي مهل ٽيون دفعو چيائين، پٽ پڙهه بسم الله الرحمٰن. استاد ائين ٿورئي پڙهبو آهي. استاد ته استاد چيس، باقي ڪيئن پڙهبو آهي؟ ته استاد کي چي ڪيئن پڙهبو آهي؟ پوء ڀلا پڙهي ڏيکاريائين. يا الله جيڪو زبان سان ڳالهائي ان کي دستگير جو سڏ ان جي زبان کي محتاج نه ڪجو. استاد پڙهي ٻڌائي. استاد وري ڏسيس پيو ته آهي ته عمر ۾ ننڍو، ڏسڻ ۾ ڪاٿي پڙهيو به ڪونهي، مان پڙهيو به آهيان، مان پڙهايو به آهي، منهنجي عمر به وڏي ۽ هي پڙهيو به ناهي، ڪاٿي پاڻ آيو به پاڻ آ، پڙهايانس ٿو ته وري پڙهي نٿو. وري چوانس ٿو ته ائين نه پڙهه، چئي ٿو ائين نه پڙهبو، چوان ٿو ته ائين نه پڙهبو، چئي ٿو پڙهي ٻڌايان. استاد سوچي حالي دماغ چڪرائي ڇڏي. چيومانس ڀلا شهزادا پڙهي ٻڌاء. هينئن جو اعوذ بالله کان جو شروع ڪيائين، بسم الله الرحمٰن الرحيم جو شروع ڪيائين، هڪڙو سيپارو، ٻيو سيپارو، ٽيو سيپارو، چوٿون سيپارو، پنجون سيپارو. استاد ويٺو ڏسي پيو، جڏهن 18 سيپارا پڙهيائين، استاد کڻي هٿ ٻڌو، او سائين! پڙهڻ آيو آهي يا پڙهائڻ آيو آهي؟ ڏاڍيان ڏاڍيان مست ٿي ٿو وڃان. ڇا چئين؟ پڙهڻ آيو آهي يا پڙهائڻ آيو آهي؟ استاد کي چئي، استاد جاتي تون پڙهيو آهي اتي مان نه پڙهيو آهيان. جاتي مان پڙهيو آهيان اتي تون نه پڙهيو آهين. ڏاڍيان ڏاڍيان رڙ ڪري سبحان الله. جيڏي مهل استاد استاد کي استاد چيو ته شهزادا تنهنجي عمر ته ننڍي آهي پڙهيو ڪاٿي آهين؟ سائين توکي خبر آهي مان آل نبي اولاد علي آهيان. مان اما جي بطن ۾ منهنجي اما جو نالو فاطمه آهي. لقب ام الخير آ. اما جي جل ساڻ جيڏي مهل قرآن پڙهندي رات جو مان عبدالقادر جيلانيء کي رب ايترا ٽاڪنگ پاور ڏنا مان اما جي بطن ۾ رهي سڄو قرآن ياد ڪري آيو آهيان. ڏاڍيان رڙ ڪري سبحان الله ته چئو. هيڏي ٻوڏي نهاريو. اهو اٿئي عليء جي ٻچي جو پاور. ڏاڍيان سبحان الله ته چئو. هيء مشهور روايت آ، جڏهن نبي سائين مولاء ڪائنات مولا علي جي جيڏي مهل گهر ايندو هو ته مولاء ڪائنات مولا علي اما جي پيٽ ۾ کرڙيون هڻندو هو. جيسين تائين اما اٿي نه بيهي. اما ٿي فرمائي ته مون کان ابو طالب هڪڙي ڏهاڙي پڇيو ته فاطمه هي ڇا ٿي ڪري؟ مان چيومانس، مان نه ٿي اٿان، جيڪو بدن ۾ ٻار آهي اهو ٿو اٿاري بيهاري. ڏاڍيان رڙ ڪري سبحان الله ٿا چون. ڏاڍيان ڏاڍيان مست ٿي وڃيا هئا. وري نبي سائينء جو ابو جنهن جو نالو عبدالله، اهو حضرت عبدالله سائين ٿو چوي ته جڏهن نبي سائين منهنجي پيشانيء ۾ هيو ته مان بت خانن جي ڀرسان گذر ڪندس ته بتن مان چيخن جو آواز ايندو هو. ڏاڏيان رڙ ڪري سبحان الله نه ٿو چوي. انهن مان رڙين جو آواز ايندو هو. او عبدالله تڪڙو گذري وڃ اسان کي تڪليف ٿي ٿئي. ڏاڏيان سبحان الله ٿا چون. ٿورو اڃا وڏي آواز سان. مان ٿو توهان کان پڇان اهو پرينء جي اچڻ جو اڃا پاور آ. علي پاڪ جڏهن پنهنجي اما جي بطن ۾ آ ته به نبيء کي سڃاڻي ٿو. جنهن جي دل ٺري اهو سبحان الله ٿا چون. نبي سائين.